بسم الله الرحمن الرحيم. قال محمد هو ابن مالك: أحمد رب الله خير مالك، مصليا على النبي المصطفى وآله المستكملين الشرفا، واستعين الله في ألفية، مقاصد النحو بها محوية، تقرب الأقصى بلفظ موجز، وتبسط البذل بوعد منجز، وتقتضي رضا بغير سخط، فائقة ألفية ابن معطي، وهو بسبق حائز تفضيلا، مستوجب ثنائي الجميلا، والله يقضي بهبات وافرة لي وله في درجات الآخرة. دېدى مۇھەممەد دەيدۇ. قال محمد دەيدۇ. بۇ تېخى دېمەكچى بولغىنى مۇنىڭدىن كېيىن دەيدۇ-دە. دېمەكچى بولغان كىتاب، سۆز، باياناتلار تۆۋەندە دەيدۇ. يقول دەيدىغاننىڭ ئورنىغا قال محمد دەپ مازى سىيغىسى بىلەن كەلتۈردى بۇ يەردە. چۈنكى بۇنىڭ بولۇشى، ئىنشائاللا، ھېلىقى بىر نەرسىنىڭ بولۇشىنىڭكى مۇھەققەق ئىكەنلىكىگە شۇنى كۆزدە تۇتۇپ، ئەرەبلەرنىڭ مۇنداق دەيدىغان گەپ سۆزلىرى باركەن. مەسىلەن، قۇرئانى كەرىمدىن بار، «أتى أمر الله فلا تستعجلوه» دېگەندەك. ئاشۇ يەردە أتى دېگەن يأتي دېمىدى، شۇنداق مازى سىيغىسى بىلەن كەلدى. ئۇ ئاللاھنىڭ ئەمرى، يەنى قىيامەتتىن بارىپ ئۇنىڭدىن كېلىدۇ. شۇنىڭغا ئوخشاش بۇ ئەرەبلەرنىڭكى، مەسىلەن، بۇ تىل قائىدىسىدە كېلەچەكلىك بولغان بىر ئىشنىڭكى مۇھەققەق چوقۇم بولىدىغانلىقى جازىم بولغان ئىشلارنى مازى سىيغىسى بىلەن كەلتۈرگەن ئىش باركەن. بولمىسا بۇ ماقامدا يقول محمد دەپ مۇزارى سىيغىسى بىلەن كەلتۈرۈشتى. ئەمما بۇ بۇنىڭكى ۋۇقۇئىنىڭ مۇھەققەقلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. دېدى مۇھەممەد. ئۇ مۇھەممەد بولسا مالىكنىڭ ئوغلى دەپ. كىم ئۇ؟ ئۇ مالىكنىڭ ئوغلى دەيدۇ. ئىبن مالىك دېگەن دېمەك كۈنيىتى. مۇھەممەد ئىسمى، ئىبن مالىك كۈنيىتى. نېمە دەپ دېدى دەيدۇ. ئەمما بۇ يەردە ھۇۋ ئىبن مالىك، بۇ جۈملە مۇئتەرىزە. قال قول أحمد ربي الله خير مالك، بۇ مەقۇلۇ قول دېگەن بىر گەپ بار. بۇنى گىرامماتىكىدىن، نەھۋ سەرپتىن ئاز بىر خەۋىرى بار ئوبدان بىلىدۇ. دېدى مۇھەممەد، ئۇ مۇھەممەد بولسا مالىكنىڭ ئوغلىتى. نېمە دەپ دېدى؟ ھەمدە ئېيتىمەن مېنىڭ رەببىم ئاللاھقا. ئاللاھ بولسا ئىگە بولغۇچىنىڭ ئەڭ ياخشىسى بولغان ئاللاھقا ھەمدە ئېيتىمەن دەپ دېدى دەيدۇ. مصليا على النبي المصطفى. بۇ مۇسەللىيەن ھال. قايسى ھال، ساھىب ھال قايسى دېگەندە، ئاش مۇھەممەدۇن شۇ پائىل. ياكى ئەھمەدۇدىكى، ھە، ئەھمەدۇدىكى، ئەھمەدۇ ئەنە دېمەكچىدە ئەسلىدە. ئەھمەدۇ، ئاش زىمىر مەرپۇ مۇتتەسىل بولغان، مۇتەكەللىم بولغان ئەھمەدۇ ئەنە دېگى. شۇ ئەھمەدۇدىكى پائىلدىن ھال. مۇسەللىيەن، بۇ يەردىكى پائىلدىن ھال. ھەمدە ئېيتىمەن ئاللا تائالاغا، مېنىڭ رەببىم ئاللاغىكى، ئىگە بولغۇچىنىڭ ئەڭ ياخشى بولغان زات بولغان ئاللاغا ھەمدە ئېيتىمەن. تاللانغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇئا دۇرۇت يوللىغان ھالەتتە دېدۇق. شۇ ھالدا ھەمدە ئېيتىمەن دەپ. دېمەك، بۇنىڭدا ساھىب ھال ئەھمەدۇدىكى زىمىر مۇتەكەللىم. ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئائىلىلىرىغىمۇ دۇئا دۇرۇت يوللىغان ھالەتتە مۇنداق نېمە قىلىمەن، ئاللاھقا ھەمدە ئېيتىمەن. ئانداق ئائىلىكى كامىل قىلغۇچىدى بۇ ئائىلىلىرى ئېسىللىكنى، ئۇلۇغلۇقنى دەيدۇ. واستعين الله في ألفية. مەن مۇنداق دېدىم. ئەمما مۇشۇ ئەلپىينى باشتا باشلاپ تا ئاياققا چىققانغا قەدەر ئارىلىقتا ئاللاھتىن ياردەم تەلەپ قىلىمەن. ھەرگىز مەن بۇنىڭدا چوقۇم مەن بىر ياققا ئۆزەمچە، ئۆز ئىلمىي، ئۆز ئەقلىي كۈچۈم تايىنىپ بىر ياققا ئاچىقالايمەن دېيەلمەيمەن. بۇ كىتابنى مەن بىر تەرەپ قىلىش جەريانىدا، مۇكەممەل پۈتتۈرۈپ چىقىش جەريانىدا ئاللاھتىن ياردەم تەلەپ قىلىمەن. مقاصد النحو بها محوية. ئۇ كىتابتا، ئۇ ئەلپىدە، بىھانىڭ زېمىرى ئەلپىيە. ئۇ ئەلپىدە نەھۋىنىڭ مەقسەتلىك يەرلىرى مەھۋىيەتۇن، ئەي، يەنى مەجمۇئەتۇن دېمەك، توپلانغاندۇر. نەھۋىنىڭ مەقسەتلىرى ئۇ ئەلپىدە توپلانغاندۇر. تقرب الأقصى بلفظ موجز وتبسط البذل بوعد منجز. يېقىن قىلىپ بېرىدۇ بۇ ئەلپىيە يىراق مەنالارنى قىسقا لەۋزلەر بىلەن. يىراق مەنالارنىچۇ قىسقا لەۋزلەر بىلەن يېقىنلاشتۇرۇپ بېرىدۇ. ۋە يېيىۋاتىدۇ بۇ ئەلپىيە سوۋغا سالام، يەنى بېرىشنى، ئاشۇنى ئىزدىگەن، ماڭا كېرەك دېگەنلەر ئۈچۈن بېرىشنىچۇ يېيىۋاتىدۇ. ناھايىتى تېز ۋەدىسىلەرلاملا. ئوقۇپ لېكىنلا بىر باشتىن باشلاپ تۈگىتىپ بولغۇچىلىك ئارىلىقتا، بۇنىڭ رەسمىي، جىق بىر كۆزى ئېچىلىپ، نۇرغۇن ئۇنىڭكى ئىلمىي ئىستېدات قۇۋۋىتى چىقىپ قېلىپ قالىدۇ، ئىنشائاللا. بغير سخط فائقة ألفية ابن معطي. ۋە تەلەپ قىلىدۇ. تقتضي، ئەي تطلب دېگەن مەنە. تەلەپ قىلىدۇ ئەلپىيە. رازىلىقنى تەلەپ قىلىدۇ. بۇنى ئوقۇغان ئادەممۇ، ئوقۇتقان ئادەممۇ ياكى شۇنداق بىر مۇتالىئە كۆرگەن ئادەممۇ رازى بولۇپ قالىدۇ بۇ كىتابتىن. بغير سخط، غەزەپلەنمەستىن. ۋاي، تولىمۇ بىر ھەل قىلغۇلۇممىدى، مۈشكۈل بىر كىتابكەن دېمەستىن، رازىلىقنى تەلەپ قىلىدۇ، ھەممە ئادەم رازى بولۇپ قالغان كىتاب بۇ. مۇنداق ياخشى دېمەك. فائقة ألفية ابن معطي. بۇ ئادەم بۇ كىتابنى بىراز ماختاۋاتىدۇ. ئۇ ئەلپىيە ئۈستۈن بولغان ھالەتتە، پائىقە، پاقە يەپۇق، پەۋق دەپ قويدىغۇ، پەۋق ئۈستۈن دېگەندەك ئاڭلىنىدىما؟ ئۈستۈن بولغان ھالەتتە ئۇ ئەلپىيە ئىبنى مۇئتىنىڭ ئەلپىيىسىدىن ئۈستۈنرەك بۇ ئەلپىيە دەيدۇ. ئۇ بەلكىم ئۆزىنىڭ ئۇستازى بۇ ئىبنى مۇئتىيە، بۇ ئىبنى مالىكنىڭكى ئۇستازى، ئەمما مېنىڭ كىتابىم ئۇستازىمنىڭ كىتابىدىن سەل ئېشىپ كەتتى، ياخشى بولدى دەۋاتىدۇ ئەمدى. دەۋېتىپ، يەنە ئاخىرىدا نېمە دەيدۇ ئادەم؟ وهو بسبق حائز تفضيلا مستوجب ثنائي الجميلا. توغرا، ئەمما ئۇ مېنىڭكى بۇ كىتابىم. مۇنداقراق سەل-پەل بىر ئۇ ئۇستازنىڭكى، ئىبنى مۇئتىنىڭكىدىن سەل يۇقىرىراق بولغان بولسىمۇ، وهو بسبق حائز تفضيلا. ئۇ ئادەم ماڭا دۇنياغا ئىلگىرى كېلىش بىلەن ياكى بۇ ماجالغا مەندىن بۇرۇنراق يول ئېلىش بىلەن، مەدرەسقە مەندىن بۇرۇن كىرىش بىلەن، ماڭا سەبقەت قىلىش بىلەن ھەر جەھەتتە حائز تفضيلا، ئالاھىدە پەزىلەت، ئۇلۇغلۇقنى ئۆزىگە رام قىلغۇچى، نۇرغۇن ئۇلۇغ ئالاھىدىلىكنى جەمئىي قىلغۇچى. مېنىڭ بۇ كىتابىم ئۇ ما جەھەتتە ئۈستۈن بولغان بولسىمۇ، ئۇ ئادەم پەزىلەتتە مەندىن يۇقىرى دەيدۇ. يەنە ھۆرمەت، ئېھتىرامنى ئۇستازىغا بېغىشلاۋاتىدۇ. مستوجب ثنائي الجميلا. لازىم تۇتقۇچى كىم؟ ئەي ئىبنى مۇئتى يەنە. وهو مستوجب دېمەكچى-دە. ئۇ ئىبنى مۇئتى، يەنى ئۇستاز، لازىم تۇتقۇچىدۇر. مېنىڭ گۈزەل سانا رەھمىتىمنى، ماختىشىمنى لازىم تۇتقۇچى. مەن مەيلى ئۆزۈمنى ماختاي، مەيلى كىتابىمنى ماختاي، ئۇ ماختىشىم ئۇ ئادەمگە قايتىدۇ. ياكى ئۇ كىشىنى زادى مەن ئەلبەتتە ماختاش ۋاجىپ، ماختاشقا ئەرزىيدۇ، ماختاشقا لايىق دەيدۇ. مستوجب ثنائي الجميلا. والله يقضي بهبات وافرة لي وله في درجات الآخرة. ئاللاھ كامىل ھېبىلەر بىلەن ھۆكۈم قىلسۇن مەن ئۈچۈن ۋە ئۇ ئۇستاز بولغان ئىبنى مۇئتى ئۈچۈن ئاخىرەتنىڭ دەرىجىلىرىدە دەيدۇ. يەنى يەۋمەل قىيامەدە ماڭا ۋە ئۇ كىشىگە ئاللاھ كامىل سوۋغىلار بىلەن ھۆكۈم قىلسۇن دەيدۇ.